तो कैसे हैं आप? ठीक हैं? टोपी की तरफ फेंकी थी अपनी उतार के। याहिया साहब कैसे हैं आप? जी ठीक हूँ। तबीयत मिजाज, जी ठीक हूँ मैं। बच्चे बच्चे ठीक हैं? दोस्त ठीक हैं आपके? जी ठीक है मैं। और कोई नई ताजी? जी। कोई नई ताजी? He's asking you what's up. स्टार्ट करें। आऊज़ु बिल्लाह बिस्मिल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يؤمنون بالله واليوم الآخر ويأمرون بالمعروف وينهون عن المنكر ويصارعون في الخيرات ويصارعون. ويسا ويسا ويسارعون في الخيرات. أولئك من الصالحين وما يفعلوا من خير فلن يكفروا. والله عليم بالمتقين. सर दूसरे कार्य की आवाज आ रहा है पीछे। अभी नहीं आएगी, पढ़ें। إن الذين كفروا لن تغني عنهم أموالهم अब أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك أصحاب النار هم فيها خالدون. مثل ما ينفقون في هذه الحياة الدنيا كمثل ريح فيها سر أصابت حرث قوم ظلموا أنفسهم فأهلكت وما वमा ظلم ظلم وما ظلمهم الله ولكن أنفسهم يظلمون. يا أيها الذين آمنوا لا تتخذوا بطانة من بطانة بطانة من دونكم لا يعلونكم خبالا. خبالا ودوا ما أنتم ودوا ما عنتم. ودونا ودونا أنتم قد بدا ماما بيلو ترسفاني قد بدت البغضاء من أفواههم وما تخفي صدورهم أكبر. قد بينا لكم الآيات إن كنتم تعقلون. ها أنتم أولئك تحبونهم ولا يحبونكم وتؤمنون بالكتاب كله وإذا لقوكم قالوا آمنا وإذا خلوا أدوا عليكم الأنامل من الغيظ قل موتى من الغيظ. من الغي قل من موتوا الغيظ. من الغي قل موتوا بغيظكم إن الله عليم بذات الصدور. إن تمسسكم حسنة إن تمسسكم. إن تمسسكم حسنة تسؤهم تسؤهم وإن تصبكم سيئة يفرحوا بها وإن تصبروا وتتقوا لا يضركم كيدهم شيئا إن الله بما يعملون محيط. وإذا غدوت وإذ غدوت
وإذ غدوت من أهلك تبوئ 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 المؤمنين مقاعد للقتال والله سميع عليم. सर एक सेकंड. नहीं, ओके पढ़ लो पहले अपना. हाँ, पानी पीना. अच्छा ये. जी. إذا هم बस الطائفتان. أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم ये सारा खराब कर بسم देते हैं الله सारे. الرحمن الرحيم. الرحيم رحيم. إذ هم الطائفتان منكم أن تفشلا والله وليهما وعلى الله فليتوكل المؤمنون पढ़ें। إذا هم الطائفتان منكم أن تفشلا والله وليهما وعلى الله فليتوكل المؤمنون. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون ولقد نصركم الله ببدر وأنتم أذلة أذلة فاتقوا الله لعلكم تشكرون. إذ تقول للمؤمنين ألن يكفيكم أن يمدكم ربكم بثلاثة آلاف من الملائكة منزلين إذ تقول للمؤمنين ألن يكفيك ألن يكفيكم أن أن ألن يكفيكم أن يمدكم ألن يكفيكم ألن يكفيكم أن يمدكم ربكم بثلاثة بعد آلاف بي بعد नीचे जेर है بثلاثة بثلاثة آلاف من अला الملائكة नहीं है आलाफ हमजा और लाम को बराबर खींचे آلاف من من الماء من الملائكة मिनल मलाइकती من الملائكة منزلين. بلى إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم بخمسة آلاف بخمسة آلاف من الملائكة مسومين بلى बल्ला بلى नहीं है क्रिकेट वाला बल्ला नहीं है बला بلى बला بلى تصبروا بلى إن تصبروا بلى إن بلى बला के بلى बाद इन भी है ना इन تصبروا تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم بخمسة पहले बाय फिर بخمسة خاء آلاف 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 من الملائكة مسومين.
وما وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به وما النصر إلا من عند الله العزيز الحكيم. وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن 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 قلوبكم به وما وما النصر وما النصر إلا من عند من إلا من عند الله العزيز الحكيم. ليقطع طرفا من الذين كفروا أو يكبتهم فينقلبوا خائبين. ليقطع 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 क्या कहते ليقطع طا ليقطع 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 طرفا من الذين كفروا أو يكبتهم فينقلبوا خائبين. ليس ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو يعذبهم فإنهم ظالمون. ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو أو يؤذبهم فإنهم ظالمون. ولله ولله ما في السماوات وما في الأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء والله غفور رحيم. ولله ما في السماوات وما في الأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء والله غفور رحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة مضاعفة واتقوا الله لعلكم تفلحون. يا أيها الذين يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة أضعافا مضاعفة مضاعفة أضعافا مضاعفة يا أضعافا مضاعفة ملعب سكتين. أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون. واتقوا النار التي أعدت للكافرين. واتقوا النار التي أعدت للكافرين. وأطيعوا الله والرسول لعلكم ترحمون. واتقوا النار التي أعدت للكافرين وأطيعوا الله والرسول لعلكم ترحمون.
ये नहीं पढ़ा आपने, वतीउ अल्लाह। व जी पढ़ा है मैंने। देखिए पीछे से। बल्कि और पढ़ना पड़ेगा, और पढ़ना पड़ेगा। وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. فصارعوا إلى وسارعوا. فسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها أرضها السماوات والأرض والأرض أعدت للمتقين. जी। الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والكاتمين الغيظ غيظ والغيظ غيظ والغيظ والآفين عن الناس والله يحب محسنين. المحسنين. والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. الذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. मैं भी आपको पीछे से पढ़ाता हूँ। ठीक है सर। एक मिनट आपका सबक नोट करो। अभी आपके बाद उसकी भी क्लास है, क्या नाम है, हुरैन की, दोनों भी इस जल्दी मेरे आ जाए। बाद हुरैन की क्लास है। हाँ इसी लिंक के ऊपर है अभी। जल्दी करना पड़ेगा। यही लिंक आप लोग सेव रखें, ठीक है, क्योंकि आप लोगों ने टाइम चेंज किया ना, वो अब वो लिंक दूसरे टीचर के पास है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। إذ همت طائفتان منكم أن تفشلا والله وليهما وعلى الله فليتوكل المؤمنون. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. إذ تقول للمؤمنين ألن يكفيكم أن يمدكم ربكم بثلاثة آلاف من الملائكة منزلين بلى إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم بخمسة آلاف من الملائكة مسومين وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به وما النصر إلا من عند الله العزيز الحكيم.
ليقطع طرفا من الذين كفروا أو يكبتهم فينقلبوا خائبين. ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو जी يعذبهم जी सुन रहा हूँ मैं أو يتوب عليهم. ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو يعذبهم فإنهم ظالمون. ولله ما في السماوات وما في الأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء والله غفور رحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون. واتقوا النار التي أعدت للكافرين وأطيعوا الله والرسول لعلكم ترحمون. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما फअलू वहुम यअलमून। अब मुझे सुनाए वो क्या कहते हैं, सूरत जिंदान सुनाए। إذا زر सर मैंने दो और मैंने आयत याद की है إذا زلزلت बिस्मिल्लाह नहीं الأرض पढ़नी بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث ما لها सर मुझे बस इधर तक याद यौमइज़िन तुहद्दिसु क्या पढ़ा यौमइज़ يومئذ يومئذ تحدث ما لها मालहा। आप कह रहे हैं यौमइज़। बालहानी एक मिनट एक يومئذ मिनट एक मिनट एक मिनट यौमइज़िन तुहद्दिसु يومئذ تحدث أخبارها जी हाँ मम्मा ने बताया। नहीं सर नहीं अच्छा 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 तो ये स्क्रीन देख लें। अखबारोहा अब दो तीन बार पढ़ें। असल में आप लोगों की क्लास जब वो हुरैन की बात होती थी ना मैं एक्स्ट्रा टाइम भी दे देता था। वो उस वक्त जी उसको जी जी उधर उसके बाद है ना कोई क्लास नहीं थी याहया के बाद मतलब थोड़ी लेट थी। अभी जो है ना ये इनकी अच्छा अम्मी आती है फिर वो थोड़ा सा अम्मी क्लास ले रही हैं अ, अम्मी अम्मी ने कल लिए कल वो कह रही थी वो अच्छा धरना मरना हो रहा था वहां पर वो इंटरनेट का मसला था मैं घर अच्छा बड़ी मुश्किल से पहुंची हूँ। जी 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 पढ़े मेरे दोस्त। إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها पढ़े पढ़े पढ़े। अच्छा بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا أشتاتا अश्तातल أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يراه يراه ومن जितना हो सक रहा है उतना पढ़े। ومن يراه पढ़े पढ़े पढ़े। ومن सर स्क्रॉल डाउन कर लो ज्यादा नहीं पढ़े ना फिर याद नहीं होगा याद हो रहा है। हाँ, दो आइटें आगे और दो आइटें पढ़ लो ना आगे दो दो आइटें आयत पढ़ लो फिर बिअन्ना याद بأن बिअन्न रब्बक औहा लहा यौमइज़ यस्दुरु अन्नास अश्तातन लियरौ अअमालहुम पढ़े। जितना याद करो ना उतना पढ़ो بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا لي- अश्ताता
أشتاتا ليروا लियो أعمالهم जी पढ़े पढ़े दोबारा पढ़े इधर जुलजिलातिल अर्द إذا إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها إن يومئذ تحدث أخبارها ربك أوحى إن لها إن ربك إن ربي بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا अश्ताता या अश्तातल मिलाएं तो ज्यादा बेहतर है فليروا أعمالهم अअमालहुम أعمالهم सर मुझे लग रहा है हो गया अअमालहुम चैप्टर अअमालहुम हो गया याद हो गई जी सारा याद हो गया सारा जल्दी कहाँ से याद हो गया? आगे दो नहीं आइटम सारा याद नहीं हुआ नहीं हो या उर्दू को नहीं सही करें अपनी उर्दू भी सही कराऊंगा आपकी अच्छा जल्दी करें इदा जुलजिलातिल अर्द वो आ गई है बच्ची ذات الأرض زلزالها जिलजलाहा وأخرجت नहीं मैंने आपको बताया था ना जिलजालाहा زلزالها وأخرجت الأرض أثقالها सर ने 10 दफा तुम्हें ये बात बताना चाहिए मेरे सामने सर ने 10 وأخرجت दफा إذا زلزلت الأرض زلزالها जिलजला जिलजिला नहीं है यार زلزال إذا زلزلت الأرض زلزالها إذا زلزلت الأرض زلزالها زلزلات اللي زلزلت فورا إذا زلزلت الأرض زلزالها अरे गलत पढ़ रहे हो यार जिल सही तरीके से मुझे पढ़ क्या हो कंफ्यूज गया कर रही हो आप लड़ाई नहीं आराम से जिलजालहा زلزالها وأخرجت الأرض أثقالها आगे वक़ा وقال الإنسان ما لها आगे यौमा يومئذ تحدث أخبارها अखबारहा आगे أخبارها बिअन्न रब्बका بأن ربك أخبارها वक़ाल इंसान मा लहा यौमइज़िन सर आप कौन सा सूरत पढ़ा रहे हो आप मुझे वक़ाल इंसान से पढ़ें وقال الإنسان ما لها आगे قال الإنسان ما لها आगे إذا زلزلت الأرض زلزالها إذا وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها وقال الإنسان ما لها आगे next يومئذ وقال يومئذ تحدث أخبارها आगे وإنما بأن ربك بأن ربك بهم بأن ربك أوحى لها इसको कल कर लेंगे ठीक है But it's very cold and it's colorful. ठीक है वो आ No. गई बच्ची It's not very thoughtful and he Okay. said, yay! Yes. सही है याह्या जी ठीक है अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि व बरकातुहू अल्लाह हाफिज़ अल्लाह हाफिज़ कुछ कहना है सिस्टर आपको जी सर कुछ कह तो नहीं रही नहीं सर ठीक है बस फिर इंशाल्लाह इसको थोड़ा प्रैक्टिस करने के लिए कहिएगा घर पे बस मैं करवा दूंगी सर इसको 2 आइटम मैं और याद करवा जरूर क्या जरूर जरूर अल्लाह हाफिज़